جی، کلاں چہ پیسر تو ما ہمے واقعہ ءَ ایر جناں کہ بالاچ ءَ گوں ہوار آئی دگہ سئیں سنگت و آئی تو پیسر سی ٹی ڈی ءِ نیمگا بوتگیں واقعہ ءَ نہ ما ایر جناں۔ و ما ہمے سمجھیں کہ ریاستی ہما پندلاں کہ بلوچ ءِ ہما سیاست ءَ، بلوچ ءِ ہما مضبوطیں توار ءَ خاموش کنگ ءِ طریقہ انت۔ و اے بلوچستان ءَ مرچی ءَ چہ شروع نہ، بلکہ ما دو دہائی ءَ چہ گیشتری گندیں کہ ہمے رنگا بلوچ برگ و بیگواہ کنگ، جنگ بوگ ءَ، بلکہ اچ تو پیسر ما دیستا کہ بیگواہیں بلوچانی مسخ شدہ لاش کپتگاں۔ اچ تو رندا پدا ما دیستا کہ لاوارث قرار دئیگ بنت و برن دفن کنگ بینت۔ نوں سی ٹی ڈی ءِ یک نوکیں ڈرامہ ءِ شروع بوتا۔ بلے دومی گپ ایش کہ ریاست شاید اے چیزا سرپد بیتیں کہ ما اے رنگا جنی، کشی، لاش دور دی، مردمان بیگواہ کنی، یک خوف ادا پیدا بیتیں و مردم شاید چمے خوف ءَ چہ خوف زدہ بینت و آ خاموش بہ وتی لوگا نندہ۔ گڑا ما ہمے گپا سرپد بی کہ اے ریاست ءِ غلط فہمی۔ پرچا ہما جاگہا کہ طاقت ءِ استعمال بوتا، ہما جاگہا گیشتری مزاحمت، گیشتری مردماں بغاوت زرتا و گیشتری آتگن دیما۔ تو ما وت یک مسنگ پرسن ءِ یک وکٹم فیملی اوں و انتہائی یک کربناکیں، تکلیف دہ یک ساعتے یک فیملی واسطہ کہ ساری آئی چک بیگواہ ایں، پدا آئی کسے تیر سپتگیں لاش لواحقیناں نہ رسیتیں۔ بلے ما انگا گوشیں کہ اے ہما فیملیزانی واسطہ یا خوش قسمتیں فیملیز انت کہ آواناں وتی مردمانی جون رسنتیں۔ مئے رنگیں، ہمے رنگیں اوں بدقسمتیں فیملی ہستیں کہ آ 14، 14 سال نشتگاں و آ وتی مردمانی اسٹیٹس ءَ تک نزاناں کہ مئے مردم مرچی کجا آیاں و چوناں۔ ما نہ ہمے سمجھی کہ بالاچی فیملی ءِ واسطہ اے یک بلاہیں کامیابی ءِ گپے کہ بالاچ ءَ مرچی آواں بندیگ جاگہ دی و بالاچ ءِ مرچی لاش آہاں گونے آ برگا ایں، سرزمین بلوچستان ءِ میار کنگا ایں۔ اے یک بلوچ مات گہارے واسطہ منی دلا مزنیں یک شرپ ءِ گپے۔ جی، ما ہمے سرپد بیں کہ اے سکینا اے تربیت ءَ ریاست کنگا ایں۔ ریاست ءِ ہما ظلم جبر کنگا انت کہ ہما ریاست کہ شاید زیئیں روچا کہ مئے ہما طریقہاں گوں وتی لٹریچر ءَ، گوں وتی کتاب ءَ، گوں وتی تعلیمی ادارہاں، گوں وتی کلچر ءَ گوں مئے استحصال ءَ کنگا ات، بلکہ مروچی ہما رویہ آئی ءَ بدل کرتا، تپنگ و تیر ءِ سرا آورتگ انت و مروچی بلوچاناں جنگا انت، کشگا انت و اے ہمائی ءِ بدل انت۔ بگندے زیئیں ریاست ءِ استحصالی طریقہ ءَ چہ بلوچ اے رنگا میاتکیں، سمائی ءِ نیمگا میاتکیں، بلے مروچی بلوچ لاشا گندگا انت و بلوچ ءِ توکا ہچو شعور است۔ بلوچ ہما قوم انت کہ بلوچ دگہ قومانی واسطہ شتا، آوانی جنگانا کہ استیں فتح کرتگے، ہما جاگہا، ہما جنگانا وتی دستا زرتگے۔ گڑا بلوچ مرچی وتی جنگ و کوشا پہ چون خاموش بیتیں؟ و اے یک انچیں تحریکے اے ریاست ءِ دستا ایں کہ ریاست ءِ تحریکا زالبولانی کہ تحریک بہ بی یا مردینانی بہ بیتیں، یک ہما کہ مزاحمت ءِ دیما آتا، یک انقلاب ءِ دیما آتا، زالبولانی پختگی و شعور ءِ، یک نوکیں سوچے دیما آتکا، اے تربیتا درستیں چیزا ریاست کنگا ایں۔ نوں اے چیز ریاست ءَ را معلوم بوگی ایں کہ منا اے مردم کجام نیمگا برگی ایں۔ ما اگہ گیشتر ظلم و جبر ءِ نیمگا روی، گڑا بگندے مروچی دہ ہزارانی کساسا مردم نشتگاں، باندے دہ لکھانی کساسا مردم جوڑ بینت۔ بلے یک گپے ہما ستک اوں کہ بلوچ ہما غیرت مندیں قوم ایں کہ وتی سرا بوؤکیں ظلم، جبر و ناانصافی ءِ سرا کدی خاموش نہ بیتیں و کدی نہ نندیتیں۔ مروچی شہید بالاچ ءِ فیملی و آدگہ تربت ءِ عام سول سوسائٹی کہ آتا ادا نشتا موجود ایں، اے ہما انقلاب ءِ یک بلائیں مثالے۔